بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته ناظرين. أنا كنت موجود سامسون هاردويل يعني ڈسٹرک بڈگامس اندر يسا يتنس يه ماتم شو مكنس وچھان يتنس يم يتا عوام جمع شو گوشن تو هاس بوزمو تيكي سامسون اندر نو ورش بح ورش اخ بچی ساري بح ورش اخ بچی يو زن ليپرد سن شکار آز گئی تو يو زن يمي گارج چاز يه بلکل تو يش يمي گارج چاز يه فاملي يهند وانون چكي ليپرد اٹیک آمس پرن کارنا تا اسنی يه هاسپیٹل بڈگوم واتنا يه تا مگر بات قسمتی کی واجه ستن تود کال اصا يعني كي مجید چھ اس یتنس يم یوتا حوام چھ یتنس کیا مسئلہ جناب کیا مسئلہ کیا مسئلہ جناب اس یت سمسان بڈگام پٹس جناب اہن حظ اشن پد منٹ تی اور وائلڈ لائف پولیس جناب اہن حظ تہ تمو دت کن ریسپونڈ جناب اہن حظ اش کریت زاٹ ہے تو تمو لگی تا تہ کیا چھ پانس ناو عزیر احمد جناب اچھا یہ بچی کیا وای تو یہ باوز اس اچھا باوز اہن حظ اچھا اچھا تو جناب اس تمو تو پد منٹ ترن رتن یت لگی سو جال اہن حظ تہ پد نک سو جناب اس وٹت اس اہن حظ تہ پت گئی کام تتھ مز تھوک نا کہین نہ بالکل تم تھوک نا شکار یم سو شکار سہ گھے سہ تھوک نا ٹوٹل تمو مز تتھ مز کہین جناب اس گئی زہ اٹیک یت حال حالے گو ونکس کتہ سہ بچی فی الحال ونی تم پکان ایمبولینس یعنی آنگنس نزدیک تھی ہوں وچت لائیو ویژلس مز یہ بہ ورش بچی تو یہ زان یہ مول موج کہ امس بہ ورش امس یہ بہ ورش بچی پی پالن تھی وچت پان مجید اس یتنس حضرت نظر زبردست تہوار پڑا نا کہیں غور فکر کر بالکل.